پهرين ڪاتي پاء، پڇج پوء پريتڻو، ڏک پريان جو ڏيل ۾، واڄٽ جيئن وڄاء، سيخن ماهه پچاء، جي نالو ڳيئڙوئي نينهن جو. قرباني ڏيڻ جو جذبو پهرين پيدا ڪر، پڇج پوء پريتڻو. عشق جو جيڪو آهي سو رستو پوء وٺ، پوء پڇا ڪر ته عشق ڇا ٿيندو آهي، پوء عشق ڪرڻ جي ڳالهه ڪر، پهريان قرباني ڏيڻ جو ذهن تيار ڪر. ڏک پريان جو ڏيل ۾ واڄٽ جيئن وڄاء، جيڪي تڪليفون ان جي ردعمل ۾ اينديون اچن ٿيون، عشق ڪرڻ کان پوء جيڪي نتيجا پيدا ٿين ٿا، اها تڪليف، اهو ڏک واڄٽ جيئن وڄاء، ان ۾ ئي سرور محسوس ڪر. ان ڏک، ان تڪليف کي، ان اذيت کي به ان ۾ مزو محسوس ڪر. ڀاڄڙ جيئن وڄاء، سيخن ماهه پچاء جي نالو ڳيڙئي نينهن جو. سيخ ۾ جيئن ٻوٽي پچي ٿي، جو تون پنهنجو پاڻ کي ائين پچاء، شعوري طور تي جيئن ڪنهن به تڪليف، ڪنهن به رڪاوٽ کي منهن ڏئي سگهين.